هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين أبي القاسم المصطفى محمد اللهم صل على محمد وآل محمد طب القلوب ودوائها ونور أبصارها وعلى أهل بيته الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم إلهي أشكو إليك قلبا قاسيا مع الوسواس متقلبا وبالرين والتبع متلبسا وعن بكاء عن المخلوق عينا جافة Once again, we thank Almighty Allah, Tabaraka wa Ta'ala, for gracing us with this wonderful moment and wonderful opportunity to continue seeking nearness of Almighty Allah, Tabaraka wa ta'ala. Mu'mineen and mu'minat, last night we looked at hard hearts as it is one of the things that our beloved fourth Imam complained to Almighty Allah about. Qalban qasiya. We discussed last night the signs of having hard heart. And then the last stage of the examination last night, we looked at the causes of the hardness of one's heart. Tonight again, mu'mineen and mu'minat, we will discuss the line we discussed last night, and then we will add other lines tonight, inshallah. The aim, as I mentioned, is to understand ourselves and to try as much as we can to purify our souls and to purify our hearts. Because it is only when we are able to purify our souls and our hearts, we are then able to gain and obtain that closeness and nearness to Almighty Allah, Tabaraka wa Ta'ala. Now the line, as usual, will appear on the screen. And I will humbly seek your indulgence, mu'mineen and mu'minat. Let us all read the lines. And thereafter, we will begin going through the lines one after the other, to appreciate in depth what Imam alayhi afdal salat wa salam is putting across. So if you look at it, I think the first part of it is cut off, you can't see, but you'll definitely see the complaint. He said, my God, to you I complain of a heart that is hard. So as I said last night, we discussed that. Then Imam continues saying, sealed and clothed in rust, constantly turning towards tempting evil thoughts. And then, of course, you've got the last line which we'll shed light on tonight. And of an eye that does not care to weep in fear of you, and instead eagerly seeking that. Here also is a bit cut. Eagerly seeking that which gives it pleasure. Now please, mu'mineen and mu'minat, pay attention to tonight's discussion. First lesson we get from these lines is the hardness of the heart. We're done with that. Second thing which our beloved Imam alayhi salam is highlighting here
is kausun nuzuli, descending arrow. You know, soul connection or heart connection with Allah evolves around two arrows. The first one scholars call kausun nuzuli, descending arrow, and the second one is kausus su'udi, ascending arrow. For instance, some scholars like mystics, when they discuss this ayah, inna lillah wa inna ilayhi raji'un, they said inna lillah is referring to descending arrow, wa inna ilayhi raji'un is referring to ascending arrow, meaning we all descended from Allah and we will ascend to Almighty Allah tabaraka wa ta'ala. Likewise, when it comes to spiritual journey, there are those who descend completely from low to the lowest level, from west to the west level, and there are those who ascend to Allah tabaraka wa ta'ala from best and keep going best like that. So Imam Zainul Abidin alayhi salam, mu'minin and mu'minat, the second lesson he's drawing our attention to is the lesson of kausun nuzuli, descending arrow. That there are certain things, sins, when one commits them in his or her life, the person will descend and descend and descend. One will be go low and low and low and low when it comes to our spirituality. In other words, one will go from west to west. Now I'm going to take time, inshallah, tonight to take myself and mu'mineen and mu'minat through the descending arrows that these lines are talking about. Descending arrow and ascending arrow. What is nice is to ascend to Allah. We all here in this mosque, when it comes to ascension to Allah, we are not of the same spiritual level. There are those, when they hear this munajat, their heart quickly ascend to certain world. And there are those, when they hear this munajat, they struggle to relate to this munajat. So when it comes to ascending to Allah, we are not of the same level. Hence Quran says, Ya ayyuhal insanu, innaka kadihun ila rabbika kadhan famulaki. O insan, you are forever toiling towards your Lord. Allah uses the word your Lord to refer to the point that we are not of the same level when it comes to spirituality. Likewise, when it comes to dissension, there are those whose level is west, and there are those whose level is west. There are those, when it comes to dissension, they are of low level. And there are those, when it comes to dissension, they are of lowest level. Kindly, I seek your indulgence. Look at the steps of how one can descend low and low and low when it comes to his spirituality. First level is kaswatul qalb. Imam said, my God, to you I complain of a heart that is hard. That's first level, low. So when the heart is hard, you can still work on that heart. And if one is determined,
should be able to overcome that. Kindly, I want you to understand tonight's discourse. First level, kaswatul qalb. Hardness of the heart. And I'm sure by now, we all appreciate what hardness of the heart is all about. You don't enjoy the worship of Allah. You don't find Quran appealing. You don't find du'as appealing. So someone sent me a question last night. Ya Sheikh, how do we overcome hardness of one's heart? To overcome hardness of the heart, obviously the first ilaj and treatment is to frequent spiritual places. We mentioned it last night. Frequent mosque. Frequent Husainiyah. Go for ziyarah if you are able to do so. Undertake Umrah and Hajj if you are able to do so. Attend the majalis if you are able to do so. That's one way of curing the hardness of the heart. Another way will come later in my discussion of tonight. It's muhasabatun nafs. Self-judgment. I need to always sit somewhere and judge myself and ask myself a very difficult question. What's the difference between me and animal? When one's desire pushes him or her too much, if you want to do muhasaba, ask yourself, what's the difference between me and lion? When anger is taking part of you or better of you. So muhasaba, self-judgment or self-audit, is one of the solutions to overcome the hardness of the heart. Another solution to overcome the hardness of the heart is to visit Kabristan. When you realize your heart is hard, God is not penetrated. You are lucky here. Few minutes, you are at Kabristan. You visit there, you sit there, you reflect, you ponder, you say to yourself, I'm not better than those who are here. It's all by divine decree and by the decision of Almighty Allah, Tabaraka wa Ta'ala. So therefore, the first level of spiritual dissension is kaswatul qalb. I appealed to myself last night and all of us, let us work on our hearts. Allah wants to sit in the heart of a believer. Allow Allah to sit there. And when Allah sits there, you will enjoy the worship. You know, when you have your favorite meal, and you happen to be at a place where it is very difficult to come by that favorite meal, and someone takes time to prepare it for you and gives it to you, how do you feel? That's how worship should feel. Allah wants us to enjoy this worship. Let's go to the second level, which is lower than the first level. Where Imam Zainul Abidin says again, وَمَا الْوَسْوَاسِ مُتَكَلِّبًا. If you look at the English, Imam alayhi salam is saying, sealed and clothed in rust, constantly turning towards tempting evil thoughts. This line is the second level of spiritual dissension. What is this level? Shak. I will explain what it means. You know, when the heart is hard and one does nothing about the hardness of the heart, what happens?
It takes you to the second level. Second level, you start to question the worship of Allah. You start to question whether you are doing the right thing or not. You start to question whether you are accepted by Allah or not. And sometimes you may find yourselves in limbo. You just standing in the mosque, following Imam in prayers, but you are lost somewhere. So first level of spiritual dissension, hardness of the heart. Second level is shirk. I doubt. Am I doing the right thing? Is Allah accepting me? I just go to the mosque for the sake of going. I pray for the sake of praying. When you realize you are in that level, you need to seek spiritual cure. The third level, Imam Zain al-Abidin says, وَأَنِ الْبُكَاءِ مِنَّ خَوْفِهِ جَامِدًا أَوْ عَيْنًا أَنِ الْبُكَاءِ مِنْ خَوْفِهِ جَامِدًا. Look at the next line. And of an eye that does not care to weep in fear of you. That's third level of spiritual dissension. One is going to keep going low, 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 low in his spirituality. After doubt, what happens? The eyes become dry. What does it mean the eyes become dry? Meaning the heart is filled with darkness. Zulma. And when the heart is filled with darkness, then God will not go in. This kausun nuzuli. God will not go in. And if we do nothing about it, it then takes us to the next level of spiritual dissension after darkness of the heart. And what is that level? Adam or Tawbah. That's the next level, the next line you see. Adam or Tawbah. What is Adam or Tawbah? You will ask Allah, Astaghfirullah Rabbi wa atubu ilayk, 100 times, and you will go again and commit a sin. You know, we've got this amal on the night of Qadr. Astaghfirullah Rabbi wa atubu ilayk. Astaghfirullah Rabbi, and mu'minin, they engross in it. But after spending 1 hour, 2 hours of Astaghfirullah Rabbi wa atubu ilayk, but one still goes out there and commits sins. Meaning what? The person stinks spiritually. It means you are not at the level of hardness of the heart. Not at the level of doubt, shak. Not at the level of the darkness of the heart. Now, you are at the level of ignoring the tawbah or repentance. So you'll do tawbah many times, and that tawbah will not get anywhere. The last level, Sayyidu Sajideen mentioned here, is at-ta'alluq bid-dunya. After one has descended, the last level is what? Attachment to this dunya. What is attachment to this dunya, Muzi? Muzi? No, no, Muzi, you. Muzi, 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 the one who says, Subhanallah, Salawat, Subhanallah. Sallallahu Muhammad wa Ali Muhammad. Attachment to dunya. What does it mean, Muzi? To do what? MashaAllah, Muzi. MashaAllah, it's a different level of irfan. Alhamdulillah. May God bless you. Shamil, what is attachment to dunya? Getting closer towards the world. But we are all closer to the world. Huh?
excessive love for the world. And mu'mineen, mashallah, business people, excessive love for the world there. These are all good answers. I like the answers. Attachment to dunya? Huh? When you put dunya over God, that's also excellent. Amanla. Attachment to dunya, what does it mean, Habibi? Too much, you don't have excess in your wealth. Allahu Akbar. That's true, man. I like that. Okay, let me go to care about the world. Don't you care about the world? You go to school, you care about the world, isn't it, bro? But it's true. It's a good answer. It's a good answer. I take it. All the answers are correct, by the way. Having no connection to Akhirah. Mashallah, that's also fantastic. Yeah. Forgetting Allah because of the love of the world. Mashallah, this is good. Last one, then we proceed with our discussion. Yeah. If you are blind for the world, you don't know what's going on. You become blind. And there's no preparation for Akhirah. Excellent. Lovely. These are all correct answers. Last, which is the lowest level of dissension from this munajat, is attachment to dunya. Kindly, I beg you, brothers and sisters, let's take these lessons of Imam Zain al-Abidin seriously. It should not be just a talking point. Attachment to dunya simply means when your dunya and akhirah clash, you take dunya over akhirah. We gave this example before. How many of us are self-employed and we own our own businesses, but we hardly attend Salat al-Jama'ah? And our businesses are very close to the mosque. Attachment to dunya will always take us away from Allah. We need to amass dunya. To amass dunya, there is nothing wrong. It's ibadah. So long as your dunya is your gateway to Allah. But if dunya is not a gateway to Allah, then it becomes a problem. It becomes problematic. And that is what Imam Zainul Abidin alayhi salam is complaining in this munajat. What is he saying here? وَإِلَى مَا يُسِرُّهَا طَعْمِهَا. If you look at the last line, the very last line of this munajat. Eagerly seeking that which gives it pleasure. Meaning, التَعَلُّكُ بِالدُّنْيَا. Now, mu'minin and mu'minat, these levels that I've just mentioned, you may be of one of those levels. I may be of one of those levels. May God forbid, some may be of the whole levels. But what is good about Islam and Allah and the teachings of Ahlul Bayt is that it's never late. It is never late to become spiritually inclined. So what we've just done now, although many came late, we've done what is called Kausun Nuzuli, descending arrow. How one can stoop so low when it comes to his or her spirituality. You know, in life, somebody will look at you, I can't stoop so low like this. But how many a times we stoop so low when it comes to our spirituality? So what I'm going to share with you before we're done is Kausu Saudi. How do I ascend to Allah after falling and falling and falling? Practical tips. Take note of these practical tips. If you are determined and sincere to work on your spirituality. Number one,
Muraqaba. Muraqaba. Self-invigilation. Self-supervision. A mu'min and mu'mina should always supervise yourselves and your actions. It's like you are given a task at work, or to supervise someone to work under you. Likewise, your heart or your soul needs supervision. Without proper supervision, you will not get there. So that's the first tip. If you truly want to ascend to Allah. Second, mu'ataba. What is mu'ataba? It's to recollect your sins and say to yourself, don't do it again, Nur Muhammad. This is what they call talqeen nafsi. Self-inspiration and self-admonition. Mu'ataba. Recollect your sins. Not the past ones, those that you are committing now. I do not go to the mosque. I hear adhan every day. Sounds simple, but it matters when it comes to spirituality. When you hear adhan every day, and you don't pay attention to it, you've got spiritual problem. How many people they hear azan, and that's the moment they go under their blanket? Simple. This is not a rocket science, but that's what spiritual journey is all about. It's not your big philosophical terminologies. No, these are ethical and mystical terms. We are learning from Ahli Bayt al-Isma wa Tahara. So mu'ataba. Look at yourself, say to yourself, why? Nur, why? You are next to the mosque and you hardly pray in the mosque. Why? Why? You have to do self-constructive criticism when it comes to spirituality. So I give an example. When I give a lecture, when I go back home the next day, I listen to it. Sometimes I pick up mistakes. And I try not to repeat the mistakes. I do it every day. I pick up mistakes. Why did you say it this way? Why not this way? So spirituality also, we need that. That's number two, mu'ataba. Number three, muhasaba. You know it, some say muhasaba. Self-judgment. Because now you are ascending to Allah. Self-judgment. Imam Ja'far al-Sadiq, salawatullahi wa salamuhu alayhi. Beautifully says, hasibu anfusakum qabla an tuhasabu wazinuha qabla an tuzanu. Judge yourselves before you are judged. Measure yourselves before you are measured. How do you do self-judgment? Preferably daily, if you can. If you can't do it daily, at least after every 2 days. Someone to do it every week is difficult every week. Every day, it is the most important. You know, you go back home, and this is your bedtime. You make wudu if you can. Make wudu. Because you are told, whoever goes to bed in wudu, that person is in jihad fi sabilillah. And if he dies, he dies as a martyr. And the dreams you have when you go to bed in wudu, in most cases, those dreams are solid. So, after wudu, you want to recite a few verses of the Holy Quran? Fine. You don't want to sit somewhere, either on your bed, somewhere.
and say to yourself, I woke up 6 a.m. I went to work and I was there exactly at 8. Interacted with people, this and that and that. Now it's 1 a.m. I'm going to sleep. Who have I wronged today? You need to ask yourself. Who have I wronged today? Before you go to Allah. Because you know very well, wrongs between you, Allah does not interfere. If I do not forgive you for bringing me down, for offending me, Allah will not forgive you. Straightforward. Sadiq bhai, if someone hurts you and you do not forgive the person, Allah will not forgive him. How many people in the community destroy people? So ask yourself. Now get the names of those you wronged during the day. Reach out to them for forgiveness before you go to sleep. That's muhasaba. And what is between you and Allah? Say you miss your salah. Or you look at no mahram. Seek Allah's forgiveness before you go to bed. It's very simple. This is not a difficult thing. But doing it is difficult. Somebody may be sitting somewhere and say, but these are simple things. But okay, go and implement. Let's see. Allah, somebody sitting here and say, what is he talking about? Okay, go and implement. That's number three. Number four step is muharaba. Wage war against your nafs. Rasulullah said, afdalul jihadi man jahada nafsa. The best of all jihad is for one to wage war against yourself. So don't compete with him, compete against yourself. Yourself is pulling you that way. Tell the self, no, I need to go this way. Yourself is telling you he is your enemy. Tell yourself, he is not my enemy. It's a challenge, a lesson in my life. Muharaba. After this, the next level is what? Mukaraba. Now, you're going to be close to Allah. When you go through this, you're going to be close to Allah. Tabarak. That's what they call muqaraba. Now it's closeness to Almighty Allah. Tabarak wa ta'ala. And once you are close to Allah, what else remains? You enjoy being with Allah. That's why Imam Ali says, Ma ra'aytu shay'an illa wa ra'aytu Allah qabla wa ba'da wa ma'a. I've never seen anything except I see Allah before it, after it, and with it. So, mu'minin and mu'minat, we are heading towards the 15th night of the holy month of Ramadan. Half of this month is almost gone. What's the level of your spirituality so far? I'm asking a rhetorical question, really, and I'll leave you just now for this. What's the level? Have you seen some changes or not so far? If you've seen some changes, then keep going. If you've not seen any change, don't discourage. Don't get discouraged. Keep working. You'll get there. Inshallah, tomorrow, being Friday, will be the last session on this munajat. Mr. Sadiq, Moki, it will be the last session on this munajat. I'll wrap up everything that I said right from the word go, and then the last lines we'll discuss, because Thursday, Saturday will be the wilada, so we'll only discuss about Imam Hassan, and I'll say goodbye to Dar es Salaam temporarily on Sunday, inshallah. We pray Allah forgive us and make it easy for us.
And Allah expedite the reappearance of the Imam of our time. We pray Allah continue to inspire us with the true teachings of Ahlul Bayt alayhi salatu wassalam. Our marhumin, may Allah grant them Jannat al-Firdaus. And ya Allah, raise their status in their lives of barzakh. We do have mu'mineen who have their legitimate desires. We pray whatever the desire might be, Allah fulfill it on their behalf. Sikh mu'mineen and mu'minat, may subhanahu wa ta'ala cure them, it is cure. Wa akhiru da'wana an alhamdulillahi rabbil alameen. Wa sallallahumma ala muhammadin wa alihi tayyibin al-tahirin. No problem. اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء يا نور يا قدوس يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين اللهم اغفر لي الذنوب التي تحتق العصام اللهم اغفر لي الذنوب التي تنزل النقم اللهم اغفر لي الذنوب التي تغير النعم اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء
اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك وأستشفع بك إلى نفسك، وأسألك بجودك أن تدنيني من قربك، وأن توزعني شكرك، وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تسامحني وترحمني وتجعلني بقسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك، وخفي مكرك وظهر أمرك، وغلب كحرك وجرت قدرتك، ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقبائحي ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت، سبحانك وبحمدك. ظلمت نفسي وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي، كم من قبيح سترته وكم من فاضح من البلاء أقلته وكم من عثار وقيته وكم من مكروه دفعته وكم من ثناء جميل لست أهلا له نشرته. اللهم عظم بلائي وأفرط بي سوء حالي وقصرت بي أعمالي وقعدت بي أغلالي وحبسني عن نفعي بعد أملي وخدعتني الدنيا بغرورها ونفسي بخيانتها ومطالي. يا سيدي، فأسألك بعزتك ألا يحجب عنك دعائي سوء عملي وفعالي، ولا تفضحني بخفي ما اطلعت عليه من سري، ولا تعاجلني بالعقوبة على ما عملته في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا، وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي، من لي غيرك أسأله كشف ضري والنظر في أمري. إلهي ومولاي، أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولم أحترس فيه من تزيين عدوي، فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء، فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدودك وخالفت بعض أوامرك،
فلك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاؤك وألزمني حكمك وبلاؤك وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا لا أجد مفرا مما كان مني ولا مفزعا أتوجه إليه في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعة من رحمتك اللهم فاقبل عذري وارحم شدة ضري وفكني من شد وثاقي يا رب ارحم ضعف بدني ورقة جلدي ودقة عظمي يا من بدأ خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي هبني لابتداء كرمك وسالف برك بي يا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد من طوى عليه قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك واعتقده ضميري من حبك وبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك هيهات أنت أكرم من أن تضيع من ربيته أو تبعد من أدنيته أو تشرد من آويته أو تسلم إلى البلاء من كفيته ورحمته وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدة وعلى ألسن نطقت بتوحيدك صادقة وبشكرك مادحة وعلى قلوب اعترفت بإلهيتك محققة وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعة وأشارت باستغفارك مذعنة ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك عنك يا كريم يا رب وأنت تعلم ضعفي عن قليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها ألا أن ذلك بلاء ومكروه قليل مكثوه يسير بقاؤه قصير مدته فكيف احتمالي لبلاء الآخرة وجليل بكوء المكاره فيها وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحكير المسكين المستكين يا إلهي وربي وسيدي ومولاي لأي الأمور إليك
إليك أشكو ولما منها أضج وأبكي لعليم العذاب وشدته أم لطول البلاء ومدته فلئن صيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك فهبني يا إلهي وسيدي ومولاي وربي صبرت على عذابك فكيف أصبر على فراقك وحبني صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك أم كيف أسكن في النار ورجائي عفوك فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج الآملين ولأصرخن إليك صراخ المستصرخين ولأبكين عليك بكاء الفاقدين ولو ناديَنك أين كنت يا ولي المؤمنين يا غاية آمال العارفين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا حبيب قلوب الصادقين ويا إله العالمين أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وذاك طعم عذابها بمعصيته وحبس بين أطباقها بجرمه وجريرته وهو يضج إليك ضجيج مؤمل لرحمتك ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك أم كيف تؤلمه النار وهو يعمل فضلك ورحمتك أم كيف يحرقه لهيبها وأنت تسمع صوته وترى مكانه أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفه أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقه أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا ربه أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها هيهات ما ذلك الظن بك ولا المعروف من فضلك ولا مشبه لما عاملت به الموحدين من برك وإحسانك فباليقين أقطع لولا ما حكمت به من تعذيب جاحديك وقضيت به من إخلاد معانديك لجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مقرا ولا مقاما لكنك تقدست أسماؤك أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين وأنت جل ثناؤك قلت مبتدئا وتطولت بالإنعام متكرما أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون إلهي وسيدي فأسأل
نسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حتمتها وحكمتها وغلبت من عليه أجريتها أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسررته وكل جهل عملته كتمته أو أعلنته أخفيته أو أظهرته وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جواره وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم وبرحمتك أخفيته وبفضلك سترته وأن توفر حظي من كل خير أنزلته أو إحسان فضلته أو بر نشرته أو رزق بسطته أو ذنب تغفره أو خطأ تستره يا ربي يا ربي يا رب جميعا يا ربي يا ربي يا إلهي وسيدي ومولاي ومالك رقي يا من بيده ناصيتي يا عليما بضري ومسكنتي يا خبيرا بفقري وفاقتي يا ربي يا ربي يا رب أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورة وبخدمتك موصولة وأعمالي عندك مقبولة حتى تكون أعمالي وأورادي كلها وردا واحدا وحالي في خدمتك سرمدا يا سيدي يا من عليه معولي يا من إليه شكوت أحوالي يا ربي يا رب يا رب يا ربي يا رب يا ربي يا ربي قوي على خدمتك جوارحي واشدد على العظيمة جوانحي وهب لي الجد في خشيتك والدوام في الاتصال بخدمتك حتى أصرح إليك في ميادين السابقين وأسرع إليك في المبادرين وأشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وأخافك مخافة الموقنين وأجتمع في جوارك مع المؤمنين اللهم ومن أرادني بسوء فارد ومن كادني فكد واجعلني من أحسن عبيدك نصيبا عندك وأقربهم منزلة منك وأخصهم زلفة لديك فإنه لا ينال ذلك إلا بفضلي وجدلي بجودك
وعطف علي بمجدك واحفظني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك متيما ومن علي بحسن إجابتك وأقلني عثرتي واغفر زلتي فإنك قضيت على عبادك بعبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة فإليك يا ربي نصبت وجهي وإليك يا ربي مددت يدي فبعزتك استجب لي دعائي وبلغني مناي ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجن والإنس من أعدائي يا سريع الرضا اغفر لمن لا يملك إلا الدعاء فإنك فعال لما تشاء يا من اسمه دواء وذكره شفاء وطاعته غنى ارحم الرأس ماله الرجاء وسلاحه البكاء يا سابغ النعم يا دافع النقام يا نور المستوحشين في الظلام يا عالما لا يعلم صل على محمد وآل محمد وافعل بي ما أنت أهله وصلى الله على رسوله والأئمة الميامين من آله وسلم تسليما كثيرا. سورة المباركة الفاتحة. بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد سبحانك يا الله تعاليت يا أجرنا من النار يا مجير سبحانك يا رحيم تعاليت يا كريم أجرنا من النار يا مجير سبحانك يا ملك تعاليت يا مالك أجرنا من النار يا مجير جميعا سبحانك يا قدوس تعاليت يا سلام أجرنا من النار يا مجير سبحانك يا سبحانك يا عزيز تعاليت يا جبار
الجبار أجرنا من النار يا مجير سبحانك يا متكبر تعاليت يا متجبر أجرنا من النار يا مجير سبحانك يا خالق تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير سبحانك يا مصور تعاليت يا مقدر أجرنا من النار يا مجير سبحانك يا هادي تعاليت يا باقي أجرنا من النار يا مجير سبحانك يا وهاب تعاليت يا تواب أجرنا من النار يا مجير سبحانك يا فتاح تعاليت يا مرتاح أجرنا من النار يا مجير سبحانك يا سيدي تعاليت يا مولاي أجرنا من النار يا مجير سبحانك يا قريب تعاليت يا رقيب أجرنا من النار يا مجير سبحانك يا مبدئ تعاليت يا معيد أجرنا من النار يا مجير سبحانك يا حميد تعاليت يا مجيد أجرنا من النار يا مجير سبحانك يا قديم تعاليت يا عظيم أجرنا من النار يا مجير سبحانك يا غفور تعاليت يا شكور أجرنا من النار يا مجير سبحانك يا غفور تعاليت يا شكور أجرنا من النار يا مجير سبحانك يا غفور تعاليت يا شكور أجرنا من النار يا مجير سبحانك يا شاهد تعاليت يا شهيد أجرنا من النار يا مجير سبحانك يا حنان تعاليت يا منان أجرنا من النار يا مجير سبحانك يا باعث تعاليت يا وارث أجرنا من النار يا مجير سبحانك يا محيي تعاليت يا مميت أجرنا من النار يا مجير سبحانك يا شفيق تعاليت يا رفيق أجرنا من النار يا مجير سبحانك يا أنيس تعاليت يا مؤنس أجرنا من النار يا مجير سبحانك يا جليل تعاليت يا جميل أجرنا من النار يا مجير سبحانك يا خبير تعاليت يا بصير أجرنا من النار يا مجير
سبحانك يا حفي تعاليت يا ملي أجرنا من النار يا مجير سبحانك يا معبود تعاليت يا موجود أجرنا من النار يا مجير سبحانك يا غفار سبحانك يا غفار تعاليت يا قهار أجرنا من النار يا مجير سبحانك يا مذكور تعاليت يا مشكور أجرنا من النار يا مجير سبحانك يا جواد تعاليت يا معاذ أجرنا من النار يا مجير سبحانك يا جمال تعاليت يا جلال أجرنا من النار يا مجير سبحانك يا سابق تعاليت يا رازق أجرنا من النار يا مجير سبحانك يا صادق تعاليت يا فالق أجرنا من النار يا مجير سبحانك يا سميع سبحانك يا سميع سبحانك يا سميع تعاليت يا سريع أجرنا من النار يا مجير سبحانك يا رفيع تعاليت يا بديع أجرنا من النار يا مجير سبحانك يا فعال تعاليت يا متعال أجرنا من النار يا مجير سبحانك يا قاضي تعاليت يا راضي أجرنا من النار يا مجير سبحانك يا قاهر تعاليت يا طاهر أجرنا من النار يا مجير سبحانك يا عالم تعاليت يا حاكم أجرنا من النار يا مجير سبحانك يا دائم تعاليت يا قائم أجرنا من النار يا مجير سبحانك يا عاصم تعاليت يا قاسم أجرنا من النار يا مجير سبحانك يا غني تعاليت يا مغني أجرنا من النار يا مجير سبحانك يا وفي تعاليت يا قوي أجرنا من النار يا مجير سبحانك يا كافي تعاليت يا شافي أجرنا من النار يا مجير سبحانك يا مقدم تعاليت يا مؤخر أجرنا من النار يا مجير سبحانك يا أول تعاليت يا آخر أجرنا من النار يا مجير
سبحانك يا ظاهر تعاليت يا باطن أجرنا من النار يا مجير سبحانك يا وجاء تعاليت يا مرتجى أجرنا من النار يا مجير سبحانك يا ذا المن تعاليت يا ذا الطول أجرنا من النار يا مجير سبحانك يا حي تعاليت يا قيوم أجرنا من النار يا مجير سبحانك يا واحد تعاليت يا أحد أجرنا من النار يا مجير سبحانك يا سيد تعاليت يا صمد سبحانك يا سيد تعاليت يا صمد سبحانك يا سيد تعاليت يا صمد أجرنا من النار يا مجير سبحانك يا قدير تعاليت يا كبير أجرنا من النار يا مجير سبحانك يا ولي تعاليت يا عالي أجرنا من النار يا مجير سبحانك يا علي تعاليت يا أعلى أجرنا من النار يا مجير سبحانك يا ولي تعاليت يا مولى أجرنا من النار يا مجير سبحانك يا بارئ تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير سبحانك يا خافض تعاليت يا رافع أجرنا من النار يا مجير سبحانك يا مقسط تعاليت يا جامع أجرنا من النار يا مجير سبحانك يا معز تعاليت يا مذل أجرنا من النار يا مجير سبحانك يا حافظ تعاليت يا حفيظ أجرنا من النار يا مجير سبحانك يا قادر تعاليت يا مقتدر أجرنا من النار يا مجير سبحانك يا عليم تعاليت يا حليم أجرنا من النار يا مجير سبحانك يا حكم تعاليت يا حكيم أجرنا من النار يا مجير سبحانك يا معطي تعاليت يا مانع أجرنا من النار يا مجير سبحانك يا ضار تعاليت يا نافع أجرنا من النار يا مجير Please read the meaning. سبحانك يا مجيب تعاليت يا حسيب أجرنا من النار يا مجير سبحانك يا عادل تعاليت يا فاصل أجرنا من النار يا مجير سبحانك يا لطيف
تعاليت يا شريف أجرنا من النار يا مجير سبحانك يا رب تعاليت يا حق أجرنا من النار يا مجير سبحانك يا ماجد تعاليت يا واحد أجرنا من النار يا مجير سبحانك يا عفو تعاليت يا منتقم أجرنا من النار يا مجير سبحانك يا واسع تعاليت يا موسع أجرنا من النار يا مجير سبحانك يا رؤوف تعاليت يا عطوف أجرنا من النار يا مجير سبحانك يا فرد تعاليت يا وتر أجرنا من النار يا مجير سبحانك يا مقيت تعاليت يا محيط أجرنا من النار يا مجير سبحانك يا وكيل تعاليت يا عدل أجرنا من النار يا مجير سبحانك يا مبين تعاليت يا متين أجرنا من النار يا مجير سبحانك يا بر تعاليت يا ودود أجرنا من النار يا مجير سبحانك يا رشيد تعاليت يا مرشد أجرنا من النار يا مجير سبحانك يا نور تعاليت يا منور أجرنا من النار يا مجير سبحانك يا نصير تعاليت يا ناصر أجرنا من النار يا مجير سبحانك يا صبور تعاليت يا صابر أجرنا من النار يا مجير سبحانك يا محصي تعاليت يا منشئ أجرنا من النار يا مجير سبحانك يا سبحان تعاليت يا ديان أجرنا من النار يا مجير سبحانك يا مغيث تعاليت يا غياث أجرنا من النار يا مجير سبحانك يا فاطر تعاليت يا حاضر أجرنا من النار يا مجير سبحانك يا ذا العز والجمال تباركت يا ذا الجبروت والجلال سبحانك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وصلى الله على سيدنا محمد وآله أجمعين والحمد لله رب العالمين وحسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. فاتحة.
العظيم الذي ليس كمثله شيء وهو السميع البصير وهذا شهر عظمته وكرمته وشرفته وفضلته على الشهور وهو شهر الذي فرضت صيامه عليه وهو شهر رمضان الذي أنزلت فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وجعلت فيه ليلة القدر وجعلتها خيرا من ألف شهر فيا ذا المن ولا يمن عليك من علي بفقاق ركبتي من النار في من تمن عليه وأدخل للجنة برحمتك يا أرحم الراحمين صل على محمد اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم رب شهر رمضان الذي أنزلت فيه القرآن وافترضت على عبادك فيه الصيام صل على محمد وآل محمد وارزقني حج بيتك الحرام في عام هذا وفي كل عام واغفر لتلك الذنوب العظام فإنه لا يغفرها غيرك يا رحمن يا علام اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم إني أفتتح الثناء بحمدك وأنت مسدد للثواب بمنك وأيقنت أنك أنت أرحم الراحمين في موضع العفو والرحمة وأشد المعاقبين في موضع النكال والنقمة وعظم المتجبرين في موضع الكبرياء والعظمة اللهم أعزنت لي في دعائك ومسألتك واسمع يا سميع مدحتي وأجب يا رحيم دعوتي وأخل يا غفور أسرتي فكم يا إلهي من كربة قد فرجتها وهموم قد كشفتها وأسرة قد أقلتها وحلقة ورحمة قد نشرتها وحلقة بلاء قد فككتها الحمد لله الذي لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا الله أكبر الحمد لله بجميع مامده كلها على جميع نعمه كلها الحمد لله الذي لا مضاد له في ملكه ولا منازع له في أمره الحمد لله الذي لا شريك له في خلقه ولا شبيع له في عظمته الحمد لله فاشف الخلق أمره وحمده الظاهر بالكرم مجده الباسط بالجود اليد الذي لا تنقض خزائنه ولا تزيده كثرة العتاء إلا جودا وكرما إنه هو العزيز الوهاب اللهم إني أسألك قليلا من كثير ما هاجت به إليه عظيما وغناك عنه قديم وهو عندي كثير وهو عليك سهل يسير اللهم إنا عفوك عن ذنبك وتجاوزك عن خطيئتي وصفك عن ظلمي وسترك على قبيح عملي وحلمك عن كثير جرمي عندما كان من خطائي وعمدي أطمعني في أن أسألك ما لا أستوجب منك الذي رزقتني من رحمتك وعريتني من قدرتك وعرفتني من إجابتك فصرت عدوك آمنا وأسألك مستعنسا لا خائفا ولا وجلا مدلا عليك فيما قصدت فيه إليك فإن أبت عني أتبت بجهلي عليك ولعل الذي أبت عني هو خير لإلمك بآكبة الأمور فلم أرى مولا كريما أصبر على عبد الله منك علي يا رب إنك تدعوني فولي عن وتتحبب إلي فتبغز إلي وتتودد إلي فلا أقبل منك كأن لي تطول عليك فلم يمنعك ذلك من رحمة لي والإحسان إليك والتفضل علي بجودك وكرمك فارحم عبدك الجاهل وجد علي بفضل إحسانك إنك جواد كريم الحمد لله مالك الملك مجري الفلك مسخر الرياح فالك الإسباح ديان الدين رب العالمين
الحمد لله على حلمه بعد علمه والحمد لله على عفوه بعد قدرته والحمد لله على طغيانه في غضبه وهو قادر على ما يريد الحمد لله خالق الخلق باسط الرزق فالك الإسباح ذي الجلال والإكرام وفضل والإنعام الذي بعد فلا يرى وقرب فشهد النجوى تبارك وتعالى الحمد لله الذي ليس له منازع يعادله ولا شبيه يشاكله ولا ظهير يعازده كحر بعزة العزة وتوازع العظمة العظمى وبلغ بقدرته ما يشاء الحمد لله الذي يجيبني حين أنادي ويستر علي كل عورة وعن عاصي ويعظم النعمة علي فلا أجازي فكم من موهبة حنية قد أعطاني وعظيمة مخوفة قد كفاني وبهجة مونقة قد أراني فأثني عليه حامدا وأذكره مسبحا الحمد لله الذي لا يفتق حجابه ولا يغلق بابه ولا يرد السائل ولا يخيب عامله الحمد لله الذي يؤمن الخائفين وينجي الصالحين ويرفع المستضعفين ويزع المستكبرين ويهلك ملوكا ويستخلف آخرين والحمد لله قاسم الجبارين مبير الظالمين مدرك الهاربين نكال الظالمين صريخ المستصرخين موزي الحاجات الطالبين معتمد المؤمنين الحمد لله الذي من خشيته ترعد السماء وسكانها وترجف الأرض وأمارها وتموج البحار ومن يسبه في غمراتها الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي يخلق ولم يخلق ويرزق ولا يرزق ويطعم ولا يطعم ويميت الأحياء ويحيي الموتى وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير اللهم صل على محمد عبدك ورسولك وأمينك وصفيك وحبيبك وخيرتك من خلقك وحافظ سرك ومبلغ رسالاتك أفضل وأحسن وأجمل وأكمل وأزكى وعنما وأطيب وأطهر وأسنى وأقصر ما صليت وباركت وترحمت وتحننت وسلمت على أحد من عبادك وأنبياء ورسلك وصفتك أهل كرامتك عليك من خلقك اللهم صل على علي ولي أمير المؤمنين ووصي رسول رب العالمين عبدك ووليك وأخي رسولك وحجتك على خلقك وآيتك الكبرى النبأ العظيم وصل على صديقة الطاهرة فاطمة الزهراء سيد نساء العالمين وصل على سبتي الرحمة وإمام الهدى الحسن والحسين سيد شباب أهل الجنة وصل على أئمة المسلمين علي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والخلف الهادي المهدي حجتك على عبادك وأمنائك وفي بلادك صلاة كثيرة دائمة اللهم صل على أولي أمرك القائم المعمل والعدل المنتظر وحفه بملائكتك المقربين وأيده بروح القدس يا رب العالمين اللهم اجعلوا داعيا إلى كتابك والقائم بدينك استخلفوا في الأرض كما استخلفت الذين من قبله مكن له دينه الذي رزيته له أبدله من بعد خوف أمنا يعبدك لا يشرك بك شيئا اللهم عزه وعزز به وانصره وانتصر به وانصره نصرا عزيزا وافتح له فتحا يسيرا واجعل له من لدنك سلطانا نصيرا اللهم عزه بإذنك سنة نبيك حتى لا يستخفي بشيء من الحق مخافة أحد من الخلق اللهم إنا نرغب إليك في دولة كريمة تعز بها الإسلام وأهلا وتذل بها النفاق وأهلا وتجعلنا فيها من الدعاة إلى طاعتك والكادة إلى سبيلك وترزقنا بها كرامة الدنيا والآخرة اللهم ما عرفتنا من الحق فهملنا وما قصرنا عنه فبلغنا اللهم المن به شعثنا
وشب به صدعنا وارتق به فتكنا وقصر به قلتنا وعزز به زلتنا واغن به عائلنا واغز به عن مغرمنا واجبر به فقرنا وسد به قلتنا ويسر به عسرنا وبيز به وجوهنا وفك به أسرنا وانجه به طلبتنا وانجز به مواعيدنا واستجب به دعوتنا وعطنا به سؤلنا وبلغنا من الدنيا والآخرة آمالنا وعطنا به فوق ركبتنا يا خير المسؤولين وعسى المعطين اشف به صدورنا واذي به غيظ قلوبنا واحدنا به لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم وانصرنا به على عدوك وعدونا إله الحق آمين. اللهم إنا نشكو إليك فقد نبينا صلواتك عليه وعلي وغيبة ولينا وقسرة عدونا وقلة عددنا وشدة الفتن بنا وتزاهر الزمان علينا وصل على محمد وآله وإن على ذلك بفتح منك تعجل وبزر تكشف ونصر تعز وسلطان حق تظهر ورحمة منك تجللنا وعافية منك تلبسناها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم برحمتك في الصالحين فادخلنا وفي عليين فارفعنا وبكأس من معين من عين سلسبيل فاسقنا ومن الحور العين برحمتك فزوجنا ومن البلدان مقلدين كأنهم لؤلؤ مكنون فأكرمنا ومن ثمار الجنة واللحوم الطير فأطعمنا ومن ثياب السندس والحرير والاستبرق فألبسنا وليلة القدر وحج بيتك الحرام وقتلا في سبيلك فوفق لنا وصالح الدعاء ومسألتك فاستجب لنا وإذا جمعت الأولين والآخرين يوم القيامة فارحمنا وبراءة من النار فاكتب لنا وفي جهنم فلا تغل لنا وفي عذابك وعهانك فلا تبتلنا ومن الزكوم والزريء فلا تطعمنا ومع الشياطين فلا تجعلنا وفي النار على وجوهنا فلا تكببنا ومن ثياب النار وسرابيل القطران فلا تلبسنا ومن كل سوء يا لا إله إلا أنت بحق لا إله إلا أنت فنجنا. الله اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك أن تجعل فيما تقضي وتقدر من الأمر المحتوم في الأمر الحكيم من القضاء الذي لا يرد ولا يبدل أن تكتبني من حجاج بيتك الحرام المبرور حجهم المشكور سعيهم المغفور ذنوبهم المكفر عن سيئاتهم وأن تجعل فيما تقضي وتقدر أن تطيل عمري في خير وعافية وتوسي في رزقي وتجعلني ممن تنتصر به لدينك ولا تستبدل به غيري. أعوذ بجلال وجهك الكريم أن ينقضي عني شهر رمضان أو يطلع الفجر من ليلة حازه ولك قبلي تبيض أو ذنب تعذبني عليه. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. يا ذا الذي كان قبل كل شيء ثم خلق كل شيء ثم يبقى يفنى كل شيء يا ذا الذي ليس كمثله شيء ويا ذا الذي ليس في السماوات العلى ولا في الأرضين السفلى ولا فوقهن ولا تحتهن ولا بينهن إله يعبد غيره لك الحمد حمدا لا يقوى على إحصايا إلا أنت فصل على محمد وآل محمد صلاة لا يقوى على إحصايا إلا أنت. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. إلهي وقف السائلون ببابك ولا زال الفقراء بجنابك وقفت سفينة المساكين على صاحب أهل جودك وكرمك يرجون الجواز إلى صحة رحمتك. إلهي إن كنت لا تغفر في هذا الشهر الشريف إلا لمن أخلص لك في صيامه وقيامه فمن للمذنب المقصر إذا غرق فيه بحر ذنوبه وآثامه. إلهي إن كنت لا ترحم إلا المطيعين فمن للعاصين وإن كنت لا تقبل إلا من العاملين فمن للمقصرين. إلهي ربح السائمون وفاز القائمون ونجح المخلصون ونحن عبيدك المذنبون فارحمنا برحمتك واعتقنا من النار بعفوك يا كريم يا أرحم الراحمين.
وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم أدخل على أهل القبور السرور. اللهم أغني كل فقير. اللهم أشبع كل جائع. اللهم أكس كل أريان. اللهم أزدين كل مدين. اللهم فرج عن كل مكروب. اللهم رد كل غريب. اللهم فك كل أسير. اللهم أصلح كل فاسد من أمور المسلمين. اللهم أشف كل مريض. اللهم أشف كل مريض. اللهم سد فقرنا بغناك. اللهم غير سوء حالنا بحسن حالك. اللهم اجزي عنا الدين وأغننا من الفقر. إنك على كل شيء قدير. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. إلهي أرض الملا وبره الخفا وانكشف الغثاء وانقطع الرجاء وذاكت الأرض منعت السماء وأنت المستعان وإليك المشتقى وعليك المؤول في الشدة والرخاء. اللهم صل على محمد وآل محمد. وللأمر الذين فرضت علينا طاعتهم وعرفتنا بذلك منزلتهم ففرج عنا بحقهم فرجا عاجلا قريبا كلمح البصر أو هو أقرب. يا محمد يا علي يا علي يا محمد. اكفياني فإنكما كافيان وانصراني فإنكما ناصران. يا مولانا يا صاحب العصر والزمان. الغوث الغوث الغوث. أدركني أدركني أدركني. الساعة الساعة الساعة. الأجال الأجال الأجال. يا أرحم الراحمين بحق محمد وآله الطيبين الطاهرين. بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا رسول الله. السلام عليك يا أمير المؤمنين. السلام عليك يا فاطمة الزهراء سيدة نساء العالمين. السلام عليك يا حسن المجتبى. السلام عليك يا خديجة الكبرى. السلام عليك يا وارث آدم وصفة الله. السلام عليك يا وارث نوح النبي الله. السلام عليك يا وارث إبراهيم خليل الله. السلام عليك يا وارث موسى كليم الله. السلام عليك يا وارث عيسى روح الله. السلام عليك يا وارث محمد حبيب الله. السلام عليك يا وارث أمير المؤمنين عليه السلام ولي الله. السلام عليك يا ابن محمد المصطفى. السلام عليك يا ابن علي المرتضى. السلام عليك يا ابن فاطمة الزهراء. السلام عليك يا ابن خديجة الكبرى. السلام عليك يا ثار الله وابن ثاره والوتر الموتور. أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله. أشهد أنك كنت نورا في الأسراب الشامخة والأرحام المطهرة. لم تنجسك الجاهلية بأنجاسها
ولم تلبسك من مطلهمات ثيابها وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين وأشهد أنك الإمام البر الذكي الرضي الزكي الحادي المهدي وأشهد أن الأئمة من ولدك قلمة التقوى وعلام الهدى والأروة الوثقى والحجة على أهل الدنيا وأشهد الله ملائكته وأنبياءه ورسله أني بكم مؤمن وبيا بكم معكن بشرائع ديني وخواتيمي عملي وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن نبي الله السلام عليك يا ابن أمير المؤمنين السلام عليك يا ابن حسين الشهيد السلام عليك أيها الشهيد السلام عليك أيها المظلوم وابن المظلوم لعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة سمعت بذلك فرضيت به السلام عليكم يا أولياء الله وأحباءه السلام عليكم يا أصفياء الله وأعداءه السلام عليكم يا أنصار دين الله السلام عليكم يا أنصار رسول الله السلام عليكم يا أنصار أمير المؤمنين السلام عليكم يا أنصار فاطمة الزهراء سيدة نساء العالمين السلام عليكم يا أنصار أبي محمد الحسن بن علي الولي الزكي الناصح السلام عليكم يا أنصار أبي عبد الله بأبي أنتم وعمي تبتم وثابت الأرض التي فيها دفنتم وفزتم فوزا عظيما فيا ليتني كنت معكم فأفوز معكم السلام عليك يا أبا الفضل العباس ابن أمير المؤمنين السلام عليك يا ابن سيد الوصيين السلام عليك يا ابن أول القوم إسلاما وأقدمهم إيمانا وأقومهم دين الله وأحوطهم على الإسلام أشهد لك النصاحة لله ولرسوله ولأخيك فنيم الأخ المواسي فلعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة استحلت منك المهارم وانتهكت حرمة الإسلام فنعم السابر المجاهد المحامي الناصر والأخ الدافئ عن أخيه المجيب إلى طاعة ربه الراغب فيما زهد فيه غيره من الثواب الجزيل والثناء الجميل وألحقك الله بدرجة آبائك في جنات النعيم السلام عليكم ورحمة الله وبركاته السلام علي يا غريب الغرباء السلطان المحسن مولانا علي المصر الرضا كن شفيعنا وشفيع والدنا في يوم الجزاء السلام عليك يا أختك فاطمة المعصومة جميعا ورحمة الله وبركاته السلام عليك يا صاحب الأصل والزمان السلام عليك يا خليفة الرحمن السلام عليك يا قابض الإيمان السلام عليك السلام عليك يا إمامي وإمام الإنس والجان أجل الله فرجك وسحر الله مخرجك وظهورك ورحمة الله وبركاته الفاتحة